ناظرین عوامی نیوز میں خبرن جو سلسلہ جاری ہے ان وقت اسی تاں کے کمب میں خبر دیندا ہوں تے یوٹلٹی اسٹور جے انچارج موريل وساڻ کمب یوٹلٹی اسٹور جی بھینگ کرے چھڈی سوال پوچھن تے صحافین سان بدتمیزی با سر موريل وساڻ اگیا ریجنل آفیسر بے وس بنل پنجے آفیسرن کے کھرائندو ہے پان بھی کھائندو ہے مکھے کوئی کچھ بھی نتھو کرے سگے منتری کرنا تو مکھے تو اتر نہ تھے جی منتری دو ماتر نہیں تو باچھار جو مانوا باچھو باہر پیو تو باہر پیو تو ماسا پیا بھر بھر تو با بھریا لو پیو تو دے تھیندوا اللہ تو مکھے تو با مجا تو پلیٹ تے باہر ہا تو پلیٹ تے با تو منتری کرنا ہے والا با تو منتری بیٹھنا ہے وا منتری با تو منتری بیٹھنا ہے وا تو چوری کدو نا با تو منتری بیٹھنا ہے وا ہوں تان جی تو ہلا لے بابا تو تھا مار ہلا لے معافی تو نا ہمان ہلا نہ دے تو مکھے ما تو بیٹھا رویا تو ہلا ہے نا مزید خبروں اور تفصیلات کے لیے وزٹ کریں ہماری ویب سائٹ www.awaminewshd.com